علی اکبر دی نکڑی بھیݨ، 4 سال دی بھیݨ، پاک بی بی سکینہ، او جیڑھی ٹردی ٹردی گھوڑے دیاں واڳاں چا پکڑیاں نس۔ جیڑھے ویلے ݙٹھے نے بھیݨ کوں، لتھن گھوڑے کنوں، فرمائے نے میݙی بھیݨ کل سڄݨ ویندے ریہن، جند گھلیندے ریہن، توں چپ ہاویں، میکوں کیوں پئی جھلیندیں، میدان ونڄݨ کنوں کیوں پئی رکیندیں؟ آہدی اے میݙا بھرا وا، رواج مدینے والے بھیݨیں دا، او جیڑھے ویلے بھیݨیں اپݨے بھراویں کوں گھوٹ بݨیندین، جݙاں انہیں کوں سواریاں تے ٻلہیندین، ول انعام وصول کریندین تے تاں ونڄݨ ݙیندین۔ میݙا ویرا، اے تاں کربلا ہے، میں کلہی آئی کھڑی آں، رب تیکوں مدینے وچ گھوٹ بݨاوے ہا، میݙی پردیسݨ بھیݨ صغریٰ وی آوے ہا۔ اڄ میں کلہی آئی کھڑی آں، لیکن جݙاں مدینے ویساں، پچھسن میں کنوں، اڑی بی بی سکینہ، علی اکبر کوں گھوٹ بݨایا ہاوی، اونکوں گھوڑے تے ٻلہایا ہاوی، علی اکبر جوان کیڑھا انعام رسایا ہاوی؟ سئیں منت لئی ونڄو، میکوں سنگتاݨیاں دا سرخرو تاں بݨائی ونڄو۔ آپ ایویں گردن جھکائے نے، پاک بی بی دے دامن تے چند قطرے ہنجھوں دے گرائے نے، فرمائے نے، میݙا ویرا، میں انعام وصول کرݨ آئی آں، رواوݨ تاں نمھی آئی۔ فرمائے نے، بھیݨ، اڄ تاں میں کنے ایہو انعام ہے، ہیندے اتے تسلا رکھا ہے، انعام گھنݨ دیاں امیداں ݙینہہ قیامت دے دل وچ پوا ہے۔ او جݙاں محشر دا میدان ہوسے، کٹھا سارا جہان ہوسے، بھیݨیں دے انعام رساوݨ آلا علی اکبر جوان ہوسے۔ مسلمانو، جیڑھے ویلے علی اکبر سئیں میدان اچ قدم ٹکائے، پورے میدان اچ ہلچل مچ ڳئی اے۔ جیڑھے پاسے نبی دا ٻچہ رخ کریندا ہا، دشمنیں کوں گاجر مولی وانگے کوہیندا ہا، سارا جہان کھڑا اکھیندا ہا، میاں سارا جہان ہک پاسے، علی اکبر جوان ہک پاسے۔ فرمائے نے جوان جݙاں جنگ فرمائی اے، 150 دشمن دی گردن لہائی اے، ول ابے حسین کنے آمد تھئی اے، آہدے مٹھا بابا منت لا چھوڑو، ہک گھٹ پاݨی پلا چھوڑو، سارا میدان کلہے علی اکبر دے لیکھے لا چھوڑو۔ آپ فرمائے نے پترا، العطش العطش کر، میݙا دل نہ ݙکھا، ذرا علیین اچ جھاتی پا، عالم بالا وچ نظر اٹھا۔ فرمائے نے جݙاں علی اکبر نگاہ اٹھائی اے، سدھی دید مٹھے محمد تے پئی۔ ݙوجھی دید حضرت سیدنا علی سئیں تے ڳئی اے۔ فرمائے نے ہک پاسوں نبی سئیں آب کوثر چئی کھڑن، ٻئے پاسوں علی سئیں پیالہ چئی کھڑن، ٻئے پاسوں سیدہ زہرا۔ فرمائے نے ٻچہ، تیݙا پاݨی اندر تیار اے، تیکوں اڄݨ کہیں دی انتظار اے۔ فرمائے نے جیڑھے ویلے ونڄݨ پن علی اکبر، حسین ہتھ وچ ہتھ پاتے، ہتھ پکڑے، فرمائے نے پترا، سخی علی دا پترا، میں کنوں خالی نہ ونڄ، ڳالھ سݨ وے میݙا پترا، پاݨی دا قطرہ کائنی، پر جݙاں میکوں بچپن اچ تریہہ ستیندی ہئی، نانے محمد دی ذات میکوں زبان چسویندی ہئی، میݙی تریہہ لہہ ویندی ہئی، میݙا ٻچہ ٻیا تاں کجھ کائنی، آ میݙی زبان چوس گھن۔ جݙاں علی اکبر سئیں بابے دی زبان چسیندن، مخدوم ولایت رو تے الیندن، فرمیندن، آس پیاس دا آب نچوڑیم، ریت تتی دا مرہم جوڑیم۔ چھتری دھپ والی تاݨ، راہی کیچ تھیوسے۔ دل نہ کر ارمان جو دلبر دروہ کیتوسے، روہی ریگستان اوہو راہ ول رول ڳیوسے۔ مسلمانو، جیڑھے ویلے ول علی اکبر سئیں دی حاضری میدان تھئی اے، پنجاں ٻئے ظالم دی گردن اݙائی اے، منزل 200 تے ونڄ کھڑائی اے۔ عمرو بن سعد آہدے، وے مارکا، ایکوں ٻال نہ سمجھو، او متاں سمجھو ٻال اے، اے شیر خدا علی دا لال۔ وے ایکوں وی علی سمجھو، علی کنوں گھٹ نی، کلھیں وارا نہ ݙیسوے، رل تے حملہ کرو۔ کوئی ظالم کوئی تیر مریندے، کوئی خنجر مریندے، کوئی نیزہ مریندے۔ جیڑھے ویلے عمرو بن سعد آکھے رل تے حملہ کرو، حسین دے کنے وچ آواز ڳئی اے، تھوڑی دیر تھئی اے، آواز آئی اے، یا ابتاہ ادرکنی، مٹھا بابا منت لو ہا، علی اکبر دی مدد کیتے ہݨ ٹر آؤ ہا۔ مسلمانو، جیڑھے ویلے حضرت حسین سئیں میدان اچ پہنچن، تاریخ آلے لکھدن، راوی آہدے، جیڑھے ویلے حسین خیمے کنوں ٹریے، سارے وال کالے ہن۔ جیڑھے ویلے علی اکبر دی لاش چا تے آئے، ݙاڑھی وی چٹی، زلفاں وی چٹیاں۔ جیڑھے ویلے علی اکبر کوں سنبھلیندن، علی اکبر سئیں فرمیندن، آوݨ آلا کون ایں؟ میݙی برچھی کوں ہتھ لاوݨ آلا کون ایں؟ فرمائنے، ٻچہ، تیݙا ابا حسین آیا کھڑاں۔ آہدے، سوہݨا، میݙے بابے دی ݙاڑھی وی کالی ہئی، اوندیاں زلفاں وی کالیاں ہن۔ آوݨ آلا، تیݙیاں زلفاں وی چٹیاں، تیݙی ݙاڑھی وی چٹی۔ فرمائنے، ٻچہ، جیڑھے پیو سینگے پتر کوہ ویندن، وے نینگر کتھاں رہ ویندن، ٻڈھیپے تاں آپے آ ویندن۔